Hadi gudi çi? Em jê belê sur xelas bin. Tu bê te gudi çi? Baba go Cemil go خیلی پن تطور گو عاشقی تنه گو چه مسک ما تطور مسک گو چی قایی چطور نه چه جمع ده من معنی که وقتی ایترال گو گیدم ایترال گیتن demek ki çe tara de mi cenoti چیز که اد کوتی گیتی تنگ موجی کریسا تو یه بر گو جمرش گوتی گو تو آپا تچک حالا گوتی میشوم نوت یعنی حتمی های که چی Tahlil çi? تعلیل چی حالا گوتی جمیل و میزان نوت گو تنگ واف کری گوتی ما کوی گمی گوتی بس که بل با کوی تطور نه تطور Gudi o da su o da su. ام چه هات کو امچا نیافتن گوتی فرقت مزود سودس. O da su, o da su. Valla خیلی تچمن مرمخش چق زیاد کتی. لی قیس تغزی در کتیک. وقتا رای محمد ته از بونا پیور تکم تغزی سادهش تغزی در کتیک. Başını diğerine. آره. Ee, Evet.